سلام تعنا قبلنا كبرات هاتلت مرب نيوس حزبون كم تلمود حدشت دعوات حزنا لكم مزينا لنا بزعبها أب معراب تقرأي زلو زي حقا وراري من محدر ما قتلتنا يتكايدو تسان حمل ملانا معتقن عمل لشهات زبتك كذا حزبون كبل تقلنا كللا محرم بل تقلنا أورمون بزرخة زلو دقاف حدشت سفاحتنا يمل ملان تعليم من عدواتنا مكيد مدلوات وتصافيفو كم زركب كاب تخباب زوات عنا حابريتا لو زيد راي كونن اتي اب معرب تقراي لو منقسقاسات انتي يمثل اتي هزبي اب منتي عينت كونتات لو تي دي اف ك نز ነገር زي بمنتي كهاتلو نزبل خصا مጨረሻን ተጸኒሖም ሳይ خنرئو ኢና ጠቅላይ ሚኒስትር ተኻልኣይ ዜናና ድማ ጠቅላይ ሚኒስትር ኢትዮጵያ ዝኾነ አብይ አህመድ ኣብ ትማል ዝኸፈቶ ምክክር ኮሚሽን ክብል ዝሰየሞ ድራማውን ትወናውን ሸው ሕዝውን كم لمادو هزب زبالع زربا غيرو جمير ولو واننت كيح بحر وان كم بحدش ملعا على هزبي غيرو ولو بتوسخ دما تغارو تساتيفوم يوم زبل حد ناريشن تطعيمو زتزابع به ام حلالي فلو ازي ون انتي بمنتي مغنياتو إذا نجرزي حزقة معرخ دينا يو نيتوبيا وتصيتها ودي ويس دراما وكستات زبلون كريو إنا حزنا فتنا مجمرة حبريتنا خالفكم كله هجن بزعبا معرب تقرأي كون قدمي يقولنا إذا حبريتا زي شير ناقبركم ناخلو نخبات أحكور وخم ونسبسكرايب ناقبركم بيتسوكو نخبلكم يدلي ناي مجمرة حبريتنا بزعبا معرب تقرأي كون أب معرب تقرأي زلو زي حقاوي ورار من محدر مقتلتا نايتي كايدو زان حمل ملان معتقن ملشاتات سبعتا كذا حجون كابل تقنا كللا محارن بل تقنا أورومن بزرخبو زلو دقاف حدش تسافحتنا يمل ملان تعليما عدوغات نمكير مدلواتو أتصافيفو كام زركب يكاف تخباب زبت حنا حابريتا قالو زلو مالتي خبرات تخاتلتي كام زفلت اتناي زبعتا كذا تباهيلو زفلت بزي كونوريل دمك أزودو زمرح عدوغ حيلي أب معرب تقرأي ملو بملو بناي بلتقنا حيلتات مالتون كافتناي أمحارة زلو ناي بلتقنا من محدارن ناي أهديد أمحارة ناي أهديد أورومو مالتون زنم ناي بلتقنا أورومون زحقزو حيلي يو زحيلي زي ملو بملو ناتاتهم دقاف رخيبو زنكساقاس زلو حيلي يو ناي وعلو زيات بحال خند صفر تخون حيلها اللي هو زعبتا كذوي كامليشا ناي معرب تقرأي تباهيلو زغطلو منم عينت مينس يلن تخونا جن أبساعتو زي حزهون كالي عينت معبلا وزخونا منكساقاس نخفاترون نتو زول هزبي الحيل كدما خم بحدش عتيقا ناب وتهدراوي كامبتات نغطوون تو زول خبابي تي من اسينايت خبابن كاب استفلالي كبابتات اخاخيون كافتنا يا محرك كلل بلصقنا زمولم زلون استفلالي حاجات كهومن تسماميعون كم زلون بزح كتير دما كم تقول جزء بزعبة معرب تقرأي بقدتها أنات خدها لنا حبريتها تنبصح لكم حزون تناي زي حقة وما محدهرناي دمك أزودون نايتي إشاتو دم اللون زبهالو ناي معرب تقرأي محدر تقيرهم توم بلزقنا محراشي مومم زلو بزوح جزي ناب بحر دارن ناب كوندرن كمال على خمزو قنيو كل جزي دما أفتي ناي كوندرن ناي بحر دارن كبابتات كم زي سأنو نينا نجرناكم تانيحنا حزون ناتو مقتل تخون زغل دما بتوم ناي أمحارة كللن بتوم ناي أورومو بلزقنا فقد توهيوهم كم بحدش نتي زابعتا كذا توهيلو زفلت تمانا من أنح سراويتهم مورال سراويتهم يكون عقم سراويتهم من عقم زلو سراويت يكون برجز كن حزون نوعه كأنا خرج خل حدش ململ سراويت كاف تفعل كوابتات أخاهيهم كسلطنون كعلمون فقد تواهيهم حزون عبيد بهالمنقص قاساتين قصاص خمدلو يكاف تخبابي بتحنا زل حبريت هذا ملاخت زل خبرات تخاتلتي إذا حزون محرق ديناي أحنا وزخون التجبار كايدو خمدلون إتي أب معرب تجري زلو منقص قاس دما نزي يزمسل إتي ناي دمك زودون ناي يشوت دملون تبهالمنقص قاس ملو بملو بتناي بلتقنا حيلتاتنا تدقفة عبيت زبخلو ناي حيلي مس بسبات مالتون ناي تي دي اف ملا ناي تي دي اف منقسقاسات ناي معرب تقرأي ناي من بلاس كونتات أبجاف تحلو سلاد مثل نوعو نتأتي زي حقاوة محدار كافت زلو ناي معرب تقرأي بوتا لغيقون خيوات سأخبل حجون كافت تفل علي كوابتات عدوغات نخسلت أنن نخعلمن قبل زقنا بفقر توهيون حاجز تقيرولون يخير كم زلو يتزبط حنا حبريت هذا محلال في زلو بقى تقال لي أب معرب تقرأي انت عينت من قصقاس ولو نزبل دما أب معرب تقرأي زلو من قصقاس كم قدوم يترف كو
እንትኸውን እዚ ክንዲ ታይና ምኽንብለኩም ምንም ዓይነት ምንቅስቃስ የለን ምባል ይከኣል እዩ። ተኡ ዘሎ ህዝቢ ተጎሳቂሉ እዩ። እቲ ቅድሚ ኩናት ዝነበረ ናይ ልምዓት ምንቅስቃሳት ናይ ሰሊጥ ዘራእትታት እቲ ናይ ምሸላ ዘራእትታት ኩሉ ዘራእትታት ዝነበረ ናይ ኣዝመራ ዘራእትታት እቲ ሕርሻ ቦታታት ከም ቀደሙ የለን ጥራይ ዘይኮነስ ባዳ መሬት ዝበዝሖ ከም ዝኾነ እዮም ካብቲ ከባቢ ዘብፅሑና ምንጭታትና ሓቢሮምና ዘለው እቲ ህዝቢ ሕዚ እውን ብተምኡ ዘለው መምሕዳራት ተስፋ ቆሪፁ ምንም ተስፋ ከም ዘይብሉን ንናይ TDF ምእታው ድማ ይፀባበ ከም ዘሎን ፀሓይ ትበርቀልና ዶ ዝብል ተስፋ ሰኒቁ ይቅፅል ከም ዘሎን እዮም ካብቲ ከባቢ ካብ ሕመራ ባዕሉ ዘብፅሑና ሓበሬታ ዘመላኽት ዘሎ ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ እዚ ጭቡጥ ሓበሬታ እዚ ድማ ሕዚ እውን ናብ ኩሉ ማሕበረሰብ ንክበፅሕ ሼር ክበርዎ ክብለኩም ይደሊ። እዚ ነገር እዚ TDF እውን ብምንታይ ዓይኒ ይሪኦ ኣሎ ንዝብል እውን ብርግፅ TDF በዚዩ ኣሎ ከምዚ ይገብር ኣሎ ኣብ ቀረባ ግዜ ከምዚ ክኸውን እዩ በዚ ከምዚ ክፍፀም እዩ ዝበሃል ነገር ስፔሲፊካሊ ንገልፆ ነገር የለን። እንተኾነ ግን ብሓፈሻ ግን ሕዚ እውን እቲ ጅግና ሰራዊትና ነቲ ኣብ ፈቅዱ ኬንዳ ተደብሪ ዘሎ ማሕበረሰቡን ሰኣን ምግብን ሰኣን መድሓኒትን ዝመውት ዘሎ ማሕበረሰቡ ንምድሓንን ግዝኣቱ ንምምላስን ሕዚ እውን ቆሪፁ ተላዒሉ ኣብ ዙርያ ምላሽ ምዕራብ ትግራይ ዓሪዱ ኣብ ተጠንቀቕ ከም ዘሎ ኢና ክንነግረኩም ንደሊ ክቡራት ተኸታተልቲ። እዚ ሕዚ እውን ንህዝብና ዓብይ ተስፋ ክኸውን እዩ። ነቶም ፀላእትና ድማ ዓብይ ናይ ሕማም ርእሲ ከም ዝኾኖም ይፈልጥ የኽብረት ተኸታተልቲ ነዚ ስዒቡ እውን እዩ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ናይ ሓይሊ ምንቅስቃስ በብእዋኑ እናገምገሙ እቲ ናይ TDF ኣካይዳን ኣሰላልፋን እንታይ ይመስል እናበሉ በብእዋኑ እናገምገሙ ከም ዘለዉ ኩሉ ሓበሬታታት እናባኹም ነብሉ ዘለና ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ ሕዚ እውን እቲ ናይ ዝሓለፈ ናይ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ናይ መከላከያ ሓላፊ ዝኾነ ጀነራልን እቲ ናይ ደመቀ ዘውዱ ምምሕዳርን ኣብ ዝሓለፈ ኣኼባ ገይሮም ከም ዝነበሩ ነገርናኩም ነርና። ኣብቲ ኣኼባ ንሱ ድማ እንታይ እዩ ዝብል እቲ ኣብዚ ከባቢ ዘሎ ዕጡቕና ወይ ከዓ እቲ ናይ ዘብዕ ተከዘ እቲ ናይ መከላከያ ሓይልን ክጠናኸር እዩ ዝግብኦ ሓበራዊ ዝኾነ ስራሕ ክሰርሕ ይግብኦ ሓበራዊ ዝኾነ ገምገም ክገብር ይግብኦ እቲ ናይ ዕጡቓት መልመላን እቲ ናይ መንእሰያት መልሚልካ ናብቲ ናይ ዘብዕ ተከዘ ናይ ምሕዋስ ስራሕትታት ክጠናኸር ከም ዘለዎን ኢሎም ከም ዝገምገሙን ከም ዝወሰኑን እዩ እቲ ዝሽዑ ዝበፅሐና ሓበሬታ ቃልዑ ዝነበረ ናባኹም እውን ብግዚኡ ዘበልናዮ ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ እዚ ሕዚ እውን መቐፀልታ ናይ እዚ ድማ እቲ ናይ ደመቀ ዘውዱ ሰራዊት ዘብዕ ተከዘ ዝበሃል ሓይልታት ኣብ ምትእልላሽ ከም ዝርከብን ዝተፈላለዩ መናእሰያት መልሚሉ ናብ ታዕሊም ንምእታው ዓበይቲ ሰፋሕቲ ስራሕትታት የካይድ ከም ዘሎን እዩ እቲ ዝበፅሐና ሓበሬታ ቃልዑ ዘሎ። እተኡ ዘሎ ህዝቢ ግን ሕዚ እውን ተስፋ ቆሪፁ ንናይ TDFን ንናይ ትግራይ መንግስቲ ትግራይ ንምእታው ይፀባበ ከም ዘሎን እዩ ዝበፅሐና ሓበሬታ ቃልዑ ዘሎ። እዚ ሕዚ እውን ማዕረ ክንደየናይ ኣብ ምዕራብ ትግራይ ተጎሳቂሉ ዘሎ ህዝቢ እቲ ተሪፉ ንብሎ ዝተወሰነ ህዝቢ እምበር ሕዚ እውን እቲ ናይ ኣምሓራ ግዝኣቲና ናይ ኣምሓራ ግዝኣቲና ዝብል ከም ዘሎ ኮይኑ እቲ ብኣብዝሓ እቲ ሓደ ተሪፉ ዘሎ ህዝብና እቲ ናይ ምዕራብ ትግራይ ህዝብና ግን ሕዚ እውን ነቲ ናይ TDF ምትእትታዋት ይፀባበ ከም ዘሎን ተስፋ ሰኒዑ ከም ዘሎን እዩ ካብ ሙሉእ ከባብታት ናይ ምዕራብ ትግራይ ዝበፅሐና ሓበሬታ ቃልዑ ዘሎ። ክቡራት ተኸታተልቲ ናባኹም እውን በብግዚኡ ነብለሉ ዘለና ምክንያቱ ንዙ እዩ። ተኡ ዘሎ ህዝብና እንታይ ይመስል እንታይ ዓይነት ኣረኣእያ ኣለዎ ተደገ ዘሎ ተሰዲዱ ዘሎ ህዝብና ብፍቅዱ ኬንዳ ተደብሪ እዩ ዝመውትን ዝሓመምን ዘሎ ህዝብና ኸ እንታይ ዓይነት ተስፋ ኣለዎ ንዝብል ንዕኡ ናባኹም ንምባል እዩ እዚ ሓበሬታ እዚ ናባኹም መምፅኡ እዩ ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ ናብቲ ናይ ቀፃሊ ሓበሬታና ክወስደኩም ከለኹ ከዓ ጠቅላይ ሚኒስትር ኢትዮጵያ ዝኾነ አብይ አሕመድ ኣብ ትማሊ ዝኸፈቶ ምክክር ኮሚሽን ክብል ዝሰየሞ ድራማውን ትወናውን ሸው ሕዚ እውን ከም ልማዱ ህዝቢ ዘባልዕ ዘረባ ገይሩ ጀሚርዎ ኣሎ። ዋንነት ቀይሕ ባሕሪ እውን ከም ብሓዱሽ መለዓዓሊ ህዝቢ ገይርዎ ኣብ ተወሳኺ ድማ ተጋሩ ተሳቲፎም ዝብል ሓደ ናሬሽን ተጠቂሙ ብዝተዛብዐ ብሂል ሓደ ባህላዊ ከዓ ምሳሌያዊ ኣነጋግራ ናይ ትግራይ ኢሉ ዝተዛብዐ ብሂልን ዝተዛብዐ ትርጉምን ብምሃብ ጀሚርዎ ኣሎ። ካብ መጀመሪኡ እውን ግመል ሰሪቕካ ዶ ጎንባሕባሕ ዲ ዝበሃል ካብ መጀመሪኡ እውን ዝረብሕ ናይ ምክክር ኮሚሽን ኣይነበረን። ሓቂ ዘለዎ ሓቅነት ዝሓዘ ናይ ህዝቢ ዕላማ ዝሓዘ ናይ ህዝቢ ድሌት ዘማእኸለ ዓይነት ምክክር ኮሚሽን ኣይነበረን። ነዚ ከረጋግፀልና ዝኽእል ድማ ብቐሊሉ ፈጣሪ እውን ከቃልዖ ከሎ እቲ ነገር ንሱ ትወናዊ ከም ዝኾነ ድራማዊ ከም ዝኾነ ኩሉ ሰብ ተረዲእዎ ወይ ኩሉ ማሕበረሰብ ተረዲእዎ እዩ። እንተኾነ ግን እቲ ምክክር ሕዚ እውን
ብዝተፈላለዩ ውሕዳት ሰባት ተላእኽቲ ናይ ብልፅግና ተጀሚሩሉ ትማሊ ኣብቲ ክጅመር ከሎ ድማ ናይ መጀመርያ ወይ ከዓ ናይ መኽፈት መደረ ዘስምዐ ኣብይ ኣሕመድ ሕዚ እውን ዝተሰሓሓተ ባህላን ዝተሰሓሓተ ብሂልን ተጠቒሙሎ እዚ ክብለኩም ከለኹ ንህዝቢ ዘባልዕ ነገር ጀሚርዎ ኣሎ እዚ ነገር እዚ ሕዚ እውን በብዝኸዶ እቲ ናይ ብልፅግና መራሕ በብዝኸዶ ህዝቢ ዘባልዕ ነገራት ኣብዚ ሰሙን እዚ ብፍላይ ብጣዕሚ ዓበይቲ ዝኾኑ ነገራት እዩ እናተዛረበ ዝርከብ እዚ ሕዚ እውን ንህዝብና ኢትዮጵያ ትበሃል ሃገርን ኣብ ሓደጋ ዘእቱ ኣካይዳ ከም ዝኾነ ብዙሓት ተንተንቲ ፖለቲካ እናሓበሩ እዮም ዝርከቡ ጉዳይ ኣብቲ ናይ ዝተዛብዐ ኣባህላ ዝበልኩም እውን እስኪ ነዛ ቪድዮ እዚኣ ሰሚዕና ንመልስ ሞ ገለ ኸ ክንብል ኢና። በትግራይ አንድ ትልቅ አባባል አለ። ምኽሪ ሓደ ትህት ምድሪ፣ ምኽሪ ክልተ ልዕሊ ምድሪ፣ ምኽሪ ሰለስተ ዘርኢ ምድሪ ይላል ትግራይ። የአንድ ሰው ምክር ከምድር በታች እንደተቀበረ ነገር ነው፣ ዋጋ የለውም። የሁለት ሰው ምክር ግን ከምድር በላይ ነው፣ ይታያል። የሶስት ሰው ምክር ግን ምርጥ ዘር ነው፣ ይበቅላል፣ ይለመልማል። በስታችሁ ምከሩ ይላሉ። ይህንን የትግራይ አባባልና ምክር ተቀብለን ክብረት ተኸታተልቲ ምኹም ሰምዑ ዘለኹም እቲ ኢልዎ ዘሎ ምሳሌያዊ ኣነጋግራ ኣብ ትግራይ ኣሎ ድዩ የለን ኣይፈልጥን ኣነ ከምዚ ተባሂሉ ይፈልጥ እዩ ኢሉ መቸም ኣሎ ዝብል ሰብ ኣሎ ኢለ ይሓስብን። ምክንያቱ እዚ ብሂል እዚ ካብ መሰረቱ ስሕተትን ጌጋን ስለ ዝኾነ ማለት እዩ። ክብረት ተኸታተልቲ ብኻሊእ ዛዕባ ከዓ ኣብቲ ናይ መጀመሪ መደረ ብዛዕባ ዋንነት ናይ ቀይሕ ባሕርን ናይ ኢትዮጵያን ዘመልከት ከምኡ እውን ኣብቲ ሰዓት ንሱ ዝነበረ ዘይተመረፀ መንግስቲ ንናይ ኢትዮጵያ ጥቕሚ أحلفو خمسة هبن إيرتراوين دم أحواتهم سلازخونو النزنا جرزي أحلفهم يومهم نخجن صلوا جيرمهم من إيرتراوين أفتش عزنا برا منجستنا إثيوبيا من محدرنا إثيوبيا دم هزو زمارات أي نبران حجاوي نبران سلزي إزوان النتوزين كي بحروان النت حزون كليم كاب مقبر عدين وعلن نا إثيوبيا جزءات يكبليو أبزي مدار أسمع جلو مالتي خبرات تخاتلتي زيون حزي توي عندي مسارح ونتايو نتنا إثيوبيا مع حبرسة نتنا إثيوبيا حزبي العائل كان بحد نمع سهلن بتنا يوشت حدنا تشرشر زول حدنا تنا إثيوبيا حزبتات ناب بناي دق حيل جيركا بتنا يكالي أجندة متخا حدنا مقبارن قبل على تجرين قبل على إيرتران دما خم بحدش سراويت نمزماتن كوينات نمجمارن نوعوك قللو من تنزح حسب واحد ودي تاوي أجندة خمس خنا بوزحت نات زارو مدركوا خبرات تخاتلتي نسيعبون تناي كأي بحر أجندة حزون بتعم زرارة بكم دخونن نقد قال دما بلان بزخنا ملكو مدب تحيزو كسر حلهم دخونن نزبط عنا حبريت أنا باخو مقال يعني نيرنا ينبز حل فم دلواتنا خبرات تخاتلتي حزون ناتو مقد التخون زخليو تي بب وانو زوج زلو زربو زلو زرباتات ناو زملكو زلو توم أبزي قربا جزيتات ببلزقنا زربو زلو زرباتات كلهم إيدهم أتابعتهم ناب بلزقنا ناب تجري ناب إيرتران زقصرو أتابعتهم كوينهم زلو تنتصابعت زين كم زيلن تقصيلن دما حزون ويك سبراين ويك نتي اب تجرين اب إيرتران زلو حزب دما تقعد كصحين مالتي خبرات تخاتلت بحث يروح نغركم كلنا اذا ناريشن دي اذا مغكر كوميشن تباهيل زفلت زلو كاب معز تحيزو خندي عمتها زغبره ايو انتخونه كن شتو كوك عزي خاله مخكر كوميشن سلا زخونه حزون علامه زي يبلو ناي حزب علامه زي حزه ناي حزب دليت زي حزه نتي وانا وخونتات زي يطلبن منم عينت نبارو خونيتات زي ما اخلن سلا زخونه دما دمقوت يكون صفحته خمتي نساتهم زدليو كخدلهم اي كالن تخدلهم اي كالن تراي زي كونه كافتهم لعلوت كوميشنراتو حويسو كاروت نتي مخكر نسو زمرح زنبرو أتحابرتي كسب ملقا كم زوجحن أفتي مخكر أي نساتفن كم زولون يوتيزبت حنا حبريتا زملخت له خبرات تخاتلتي እዚ ከም ዝብሉ እናሃለወ ከዓ እቲ ናይ ብኣብይ ኣሕመድ ዝኽየድ ዘሎ ክያዶታት ኣብቲ ናይ ሎም ምቕነታት ዘንዮ ብፍላይ ድማ ኣብቲ ናይ ኣምሓራ ህዝብን ኣብቲ ናይ ትግራይ ህዝብን ቅራነታት ንኽፍጠር ክልቲኡ ህዝቢ ንኽበኣስን ኩሉ ግዜ ኣብ ደም ምፍሳስ ንኽነብርን ዝሓስቦ ዘሎ ዝኸዶ ዘሎ ኣካይዳ ሕዚ እውን ይሰምረሉ ኢልና ይንሓስብን ኩላትና ነዚ ነገር እዚ ድማ ክንቃለሶ ይግባአና። ኣብ መረብ ኒውስ እናመሓላለፉ ዕለታዊ መልእኽትና ድማ ህዝቢ ምስ ህዝቢ زفاقرن ناب سلام زوسدن دامبر نهزبي زم زتصالق ناب حزبي
ከምዚ ዓይነት ዘረባታት ምዝራብን ምግዋሕን ትኽክል ከም ዘይኮነ ኣሚንና ኩላትና ክንቃላሰሉ ይግባአና ክንብለኩም ንደሊ ክቡራት ተኸታተልቲ ሎማዓት ዝነበረና ምድላው ኣብዚ ዛዚምና ኣለና። እዚ ምድላውና ኩሉ ንክበፅሕ ሼር ግበርዎ። ኣነ ግን ኣብ ዛዚም ኣለኹ። ሰላም